محمد وآل محمد صلوات. اللهم صل على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إن جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أتخذ من دونه آلهة يردني الرحمن بالضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم مما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنهم على ذرية في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشاء نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون.
وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا نتم والله يشاء الله أتم إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا سيئة واحدة تأخذهم وهم يخصمون ولا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في السور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا سيئة واحدة فإذا هم جميع لدينا محضرون واليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم ولا ومن نعمر في الخلق أفلا يعقلون وما علمناه شعرا وما ينبغي له إن هو إلا ذكر قرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحيي الذي جعل نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء ويعلمون صدق الله العلي العظيم محمد وآل محمد. Page number 10. بسم الله الرحمن الرحيم يا علي يا عظيم يا غفور يا رحيم يا أنت الرب العظيم الذي ليس كمثله شيء وهو السميع البصير وهذا شهر نظمته وكرمته وشرفته وفضلته على الشهور وشهر الذي فرضت صيامه علي وشهر رمضان الذي أنزلت فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان
وجعلت فيها ليلة القدر وجعلت خيرا من ألف شهر ولا فياض المن ولا يمن عليك من علي بفقاك رقبتي من النار في من تمن عليه وادخلني الجنة برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد وعلى آل محمد. Page number 16. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم رب شهر رمضان الذي أنزلت فيه القرآن واقترص على عبادك فيه الصيام صل على محمد وآل محمد وارزقني حج بيتك الحرام في عامي هذا وفي كل عام واغفر لي تلك الذنوب العظام فإنه لا يغفر غيرك يا رحمن يا الله. اللهم صل على محمد وآل محمد. Page number 18. بسم الله دعاء افتتاح. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم إني أفتت الثناء بحمدك وأنت مسدد للثواب بمنك وأيقنت أنك أنت أرحم الراحمين في موضع العفو والرحمة وأشد المعاقبين في موضع النقال والنقمة وأعظم المتجبرين في موضع الكبرياء والعظمة. اللهم أذنت لي في دعائك ومسألتك واسمع يا سميع مدحتي واجب يا رحيم دعوتي واقل يا غفور حسرتي. وكم يا إلهي من كربة قد فرجتها وهموم قد كشفت وحسرة قد أقلتها ورحمة قد نشرت بلاء قد فقدتها. الحمد لله الذي لم يتخذ صاحبة ولا ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل يكبره تكبيرا. اللهم صل على محمد. الحمد لله بجميع محامده كلها وعلى جميع نعمه كلها. الحمد لله الذي لا مضاد له في ملكه منازع له في أمره. الحمد لله الذي لا شريك له في خلقه ولا شبيه له في عظمته. الحمد لله الفاشي في خلق أمره وحمده وحمده ظاهر بكرم مجده والباسط بجوده يده الذي لا تنقص خزائنه ولا تزيده كثرة العطاء إلا جودا وكرما إنه هو العزيز الوهاب. اللهم إني أسألك قليلا من كثير محاجة بي إلي عزيمة وغناك عنه قديم وعندي كثير وعليك سهل يسير. اللهم إن عفوك عن ذنبي وتجاوزك عن خطيئتي وصفك عن ظلمي وسترك على قبيح عملي وحلمك عن كثير جرمي عندما كان من خطاي وعمدي أطماني في أن أسألك ما لا أستوجبه منك الذي رزقتني من رحمتك وأريتني من قدرتك وعرفتني من إجابتك فصرت أدعوك من وأسألك مستانسا لا خائفا ولا وجلا مدلا عليك فيما قصدت علي فيما قصدت فيه إليك وإن أبطاني أتبت بجهلي عليك ولعل الذي أبطاني وخير لي لعلمك بعاقبة الأمور. ولم أرى مولا كريما أصبر على عبد لئيم منك علي يا ربي إنك تدعوني فأولي عنك وتتحبب إلي وأتبغض إليك وتتود إلي فلا أقبل منك كأن لتتول عليك ولم يمنعك ذلك من الرحمة لي والإحسان إلي. خالق الإسماء ديان الدين رب العالمين. الحمد لله على علمه بعد علمه والحمد لله على عفوه بعد قدرته والحمد لله على طول ذاته في غضبه وقادر
ما يريد. الحمد لله الخالق الخلق باسط الرزق خالق الإصباح ذي الجلال والإكرام والإنعام الذي بعد فلا يرى وقرب وشهد النجوى تبارك وتعالى. الحمد لله الذي ليس له منازع يعدله ولا شبيه يشاكله ولا ظهير يعزده. قهر بعزة الأعزاء وتواضع لعظمة العظماء فبلغ بقدرته ما يشاء. الحمد لله الذي يجيبني حين أناديه ويستر علي كل عورة ونعاسي ويعزم النعمة علي فلا يجازي. وكم من موهبة هنية قد أتاني وعزيمة مخوفة قد كفاني وبهجة مونقة قد أراني فأثني عليه حامدا وأشكره ومسبحا. الحمد لله الذي لا يهتك حجابه ولا يغلق بابه ولا يرد سائله ولا يخيب عامله. الحمد لله الذي يؤمن الخائفين وينجي الصالحين ويرفع المستضعفين ويذل المستكبرين ويهلك ملوكا ويستخلف آخرين. والحمد لله القاسم الجبارين مبير الظالمين طالبين معتمد ترزق الأرض ومارها تموج البحار ومن يسبح في غمراتها. الحمد لله الذي كان لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الحمد لله الذي يخلق ولم يخلق ويرزق ولا يرزق ويتم ولا يتم ويميت الأحياء ويحيي الموتى وحي لا يموت بيد الخير وعلى كل شيء قدير. اللهم صل على محمد عبدك ورسولك وامينك وسفيك وحبيبك وخيرتك من خلقك وحافظ سرك ومبلغ رسالاتك أفضل وأحسن وأجمل وأكمل وأزكى وأنمى وأطيب وأطهر وأسنى واكثر ما صليت وباركت وترحمت وتهننت وسلمت على أحد من عبادك وأنبيائك ورسلك وصفتك وأهل الكرامة عليك من خلقك. اللهم صل على علي أمير المؤمنين. اللهم صل على محمد ووصي رسول رب العالمين عبدك ووليك واخي رسولك وحجتك على خلقك وآياتك الكبرى ونبأ العظيم. وصل على الطاهرة فاطمة الزهراء سيدة نساء العالمين. على ست الرحمة وإمام الهدى الحسن والحسين سيد شباب أهل الجنة. وصل على الأئمة المسلمين علي بن الحسين ومحمد بن علي وجعفر بن محمد وموسى بن جعفر وعلي بن موسى ومحمد بن علي وعلي بن محمد والحسن بن علي وخلف الهادي المهدي وجدك على عبادك وملائكة في بلادك صلاة كثيرة قائمة. اللهم صل على محمد اللهم صل على الولي أمرك القائم المؤمل والعدل المنتظر وفوق بملائكتك المقربين بروح القدس يا رب العالمين. اللهم اجعله داعيا إلى كتابك والقائم بدينك استخلفه في الأرض كما استخلفت الذي من قبله مكن له دينه الذي ترضيته له أبدله من بعد خوفه أمنا يعبدك لا يشرك بك شيئا. اللهم اعزه وعزز به وانصره وانتصر به وانصروا نصرا عزيزا.
وافتح له فتحا يسيرا واجعل له من لدنك سلطانا نصيرا. اللهم أظهر به دينك وسنة نبيك حتى لا يستخفي بشيء من الحق مخافة أحد من الخلق. اللهم إنا نرغب إليك في دولة كريمة تعز بها الإسلام وأهله تذل بها النفاق وأهله، وتجعلنا فيما من الدعاة إلى طاعتك والقادة إلى سبيلك، وترزقنا بها كرامة الدنيا والآخرة. اللهم ما عرفتنا من الحق فحملناه، وما قصرنا عنه فبلغناه. اللهم المم به شاسنا وشبه صدنا وارتق به فتقنا وكسر به قلتنا وعزز به ذلتنا واغن به عائلنا واجز به عن مغرمنا واجبر به فقرنا وسد به خلتنا ويسر به يسرنا وبيز به وجوهنا وفك به أسرنا وانجز به طلبتنا وانجز به مواعيدنا واستجب به دعوتنا وأعطنا به سولنا وبلغنا به من الدنيا والآخرة آمالنا آتنا به فوق رغبتنا يا خير المسؤولين والمؤتين. اشف به صدورنا وعذب به غيظ قلوبنا واهدنا به لما اختلف فيها من الحق بإذنك، إنك تهدي من تشاء إلى صراط مستقيم. وانصرنا به على عدوك وعدونا إلى الحق. آمين. اللهم إنا نشكو إليك فقد نبينا صلواتك عليه وآله، وغيبة ولينا وكثرة عدونا وقلة عددنا وشدة الفتن بنا وتظاهر الزمان علينا. وصل على محمد وآله وإنا على ذلك بفتح منك تؤجله وبسر تكشفه ونصر تعزه وسلطان حق تظهره ورحمة منك تجللنا وعافية منك تلبسنا برحمتك يا أرحم الراحمين. Next page 38. Bismillahirrahmanirrahim. Allahumma salli ala Muhammadin wa ali Muhammad. اللهم برحمتك في صالحين فادخلنا وفي عليين فارفعنا وبقاس من معين من عين سلسبيل فاسقنا ومن الهور العين برحمتك فزوجنا ومن الولدان المخلدين كأنهم لؤلؤ مكنون فاقدمنا ومن ثمار الجنة والهموم الطير فاطمنا ومن ثياب السندس والحرير والاستبرق فالبسنا وليلة القدر وحج بيتك الحرام وقتلا في سبيلك فوفت فاستجب لنا وإذا جمعت الأولين والآخرين يوم القيامة فارحمنا من النار فاكتب لنا وفي جهنم فلا تغلنا وفي عذابك وهوانك تبتلنا ومن زقوم وزري فلا تفتنا ومن الشياطين فلا تجعلنا وفي النار على وجوهنا فلا تكببنا ومن ثياب النار وسرابيل القطران فلا تلبسنا ومن كل سوء يا لا إله إلا أنت بحق لا إله إلا أنت فنجنا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم إني أسألك أن تجعل فيما تقضي وتقدر من الأمر المحتوم في الأمر الحكيم من القضاء الذي لا يرد ولا يبدل، أن تكتبني من حجاج بيتك الحرام المبرور حجهم المشكور سعيهم المغفور ذنوبهم والمكفر عن سيئتهم
وأن تجعل فيما تقضي وتقدر أن تطيل عمري في خير وعافية وتوسع في رزقي وتجعلني ممن تنتصر بي لدينك ولا تستبدل بغيري. اللهم صل على محمد. بسم الله الرحمن الرحيم. أعوذ بجلال وجهك الكريم أن ينقضي عني شهر رمضان أو يطلع الفجر من ليلتي هذه ولا تكتب لي تبعة أو ذنب تعذبني عليه. اللهم صل على محمد وعلى محمد. دعاء مساء. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى محمد لا يوقف السائلون ببابك ولا على الفقراء بجنابك وقفت سفينة المساكين على ساحل وبحر جودك وكرمك يرجون الجواد إلى ساحة رحمتك ونعمتك. إلهي إن كنت لا ترحم في هذا الشهر الشريف إلا لمن أخلص لك في صيامه وقيامه فمن للمذنب المقصر إذا غرق في بحر ذنوبه وآثامه. إلهي إن كنت لا ترحم إلا المطيعين فمن للعاصين وإن كنت لا تقبل إلا من العاملين فمن للمقصرين. إلهي رب الصائمون والفاز القائمون ونجي المخلصون ونحن عبيدك المذنبون فارحمنا برحمتك واتقنا من النار بعفوك يا كريم يا أرحم الراحمين. صلى الله محمد وآل الطاهرين. Page 166. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد هذا الذي كان قبل كل شيء ثم خلق كل شيء ثم يبقى ويفنى كل شيء. يا ذا الذي ليس كمثله شيء يا ذا الذي ليس في السماوات الأولى ولا في الأرضين السفلى ولا فوقهن ولا تحتهن ولا بينهن إلا هو يعبد غيره. لك الحمد حمدا لا يقوى على إحسانك إحسانه إلا أنت. فصل على محمد وآل محمد صلاة لا يقوى على إحصائها إلا أنت. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم اجعل فيما تقضي وتقدر من الأمر المحتوم وفيما تفرق من الأمر الحكيم في ليلة القدر وفي القضاء الذي لا يرد ولا يبدل أن تكتبني من حجاج بيتك الحرام المبرور حجهم المشكور سعيهم المغفور ذنوبهم والمكفر عنهم سيئاتهم. واجعل فيما تقضي وتقدر أن تطيل عمري وتوسع علي في رزقي وتفعل دو حاجات. Page number 12. اللهم صل على محمد وآل محمد. This is part of the hajats. اللهم صل على محمد وآل محمد. اللهم أدخل على القبور السرور. اللهم أغن كل فقير. اللهم اشف كل جائع. اللهم اقص كل عريان. اللهم اقض دين كل مدين. اللهم فرج عن كل مكروب. اللهم رد كل غريب. اللهم فك كل أسير. اللهم أصلح كل فاسد من أمور المسلمين. اللهم اشف كل مريض.
اللهم اشف كل مريض، اللهم اشف كل مريض، اللهم سد فقرنا بغناك، اللهم غير سوء حالنا بحسن حالك، اللهم زينا الدين واغننا من الفقر، انك على كل شيء قدير. One Surah Fatiha for all the mu'mineen from Hazrat Adam till today. Bismillah ar-Rahman ar-Rahim. Alhamdulillah Rabbil Alameen ar-Rahman ar-Rahim. Maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdina as-siratal mustaqim. Siratal ladzina an'amta alayhim ghayril maghdubi alayhim waladdallin. Bismillahir Rahmanir Rahim. Qul huwallahu ahad, Allahu samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahir Rahmanir Rahim. Qul huwallahu ahad, Allahu samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلوات. مولانا کو فرصت نہیں ملی، آپ کو فرصت نہیں ملی. محمد وآل محمد دعوت صلوات. رحم اللہ من قرأ الفاتحہ. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا وشفيعنا مولانا بالقاسم محمد وآله الطيبين الطاهرين المعصومين المظلومين
اللعنة الدائمة على أعدائهم أجمعين من يومنا هذا إلى قيام يوم الدين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المبين وهو أصدق القائلين وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر إنا له لحافظون. صلوات محمد وآل محمد. عزیزان گرامی، یہ آیت کریمہ وہی ہے کہ جس کی تلاوت 2 روز پہلے سے کر رہے ہیں، اور یہ آیت وہ ہے کہ جس میں اللہ تعالیٰ نے قرآن کریم کی حفاظت کی ذمہ داری لی ہے۔ اعلان ہوتا ہے کہ انا نحن نزلنا الذکر، بے شک ہم نے نازل کیا ہے ذکر کو، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اور ہم ہی اس ذکر کی حفاظت کرنے والے ہیں۔ عزیزان گرامی، یہ وہ کتاب ہے جس کے بارے میں اعلان قدرت ہے کہ اس میں سب کچھ موجود ہے۔ لا رطب ولا یابس الا فی کتاب مبین، ہر خشک و تر کا ذکر اس کتاب کے اندر موجود ہے۔ اس میں پورے انسانوں کے لیے دستور حیات ہے۔ آپ یہ سمجھ لیجئے کہ جب سے دنیا بنی ہے اور جب تک دنیا ختم ہوگی، سب کا ذکر قرآن کریم کے اندر موجود ہے، اور اس میں ہر قسم کے مسائل کا حل ہے، ہر قسم کی پرابلم کا حل ہے، ہر قسم کے جو بھی اختلافات ہوں، جو بھی پریشانیاں ہوں، جو بھی جھگڑے ہوں، جو بھی مسائل ہوں، چاہے اقتصادی پرابلمس ہوں، چاہے صحت کی پرابلمس ہوں، چاہے سیاسی پرابلمس ہوں، چاہے عالمی اتحاد ہو، کچھ بھی کسی بھی اعتبار سے اگر آپ چاہیں، ہر مسئلے کا حل قرآن کریم کے اندر موجود ہے۔ اب سوال یہاں یہ ہوتا ہے کہ کوئی سوال کرے گا کہ بھئی جب آپ کا اتنا بڑا دعویٰ ہے، تو میں کہوں گا میرا دعویٰ نہیں ہے، یہ خود قرآن کا دعویٰ ہے۔ بھئی لا رطب ولا یابس الا فی کتاب مبین، ہر خشک و تر کا ذکر موجود ہے۔ تو خشک و تر میں جو کچھ ہے، ہر چیز آتی ہے خشک و تر میں، تو جو بھی ہے سب اس کے اندر حل موجود ہے۔ تو حل موجود ہے تو یہ ایک الگ بات ہے کہ کوئی یہ کہے کہ صاحب حل موجود ہے، تو پھر دنیا میں اتنا انتشار کیوں ہیں، اتنے مسائل کیوں ہیں، اتنی پرابلمس کیوں ہیں؟ اور عام دنیا کو جانے دیجیے آپ، سب سے بڑا مسئلہ یہ پیش آتا ہے کہ خود مسلمانوں میں ہے، خود مسلمانوں کا پرابلمس ہیں، خود مسلمانوں کے اندر ہیں۔ سب سے زیادہ غربت دنیا میں سب سے زیادہ سیاسی اختلاف مسلمانوں کے اندر ہے، سب سے زیادہ فکری انتشار مسلمانوں کے اندر ہے، سب سے زیادہ اقتصادی بحران مسلمانوں کے اندر ہے، سب سے زیادہ تعلیمی فقدان مسلمانوں کے اندر ہے۔ تو پھر آخر یہ کیا بات ہے؟ عزیزان گرامی، بات یہ ہے کہ اس بارے میں نے یاد ہوگا آپ کو کل عرض کیا تھا کہ قرآن شفا ہے، قرآن شفا ہے، اس کی خوبی بیان کی تھی میں نے۔ تو ایسی تمام مسائل کا حل قرآن کریم کے اندر موجود ہے، ہر چیز کا حل موجود ہے۔ اب جیسے کہ عزیزان گرامی ایک بہترین قسم کا ڈاکٹر ہے، اور بہت ہی کوشش کرنے کے بعد اپائنٹمنٹ ملا، ہارٹ کا اسپیشلسٹ ہے وہ، بڑے کئی مہینے کے بعد ملا اپائنٹمنٹ۔ آپ وہاں پہنچے، ڈاکٹر نے دیکھا بھالا، ساری چیزیں کی، آپ کا خوب قاعدے سے کیا، اور چیک اپ کر کے آپ کو نسخہ لکھ دیا۔ اب آپ نے آ کے ذکر کیا، واہ بڑے ڈاکٹر کو ہم نے دکھایا ہے، اس نے نسخہ بھی لکھ دیا ہے، بہترین ڈاکٹر ہے، 1 مہینے علاج کے بعد ٹھیک ہو جاتا ہے۔ وہ 3 مہینے بعد مجھے ملے، میں نے کہا بھائی کیسی طبیعت ہے؟ کہنے لگا اور طبیعت بگڑ گئی۔ میں نے کہا کیوں، خیریت تو ہے، ڈاکٹر تو بڑا اچھا ہے۔ کہنے لگا ہاں ڈاکٹر بھی اچھا ہے، اور اس نے نسخہ بھی لکھا۔ تو میں نے کہا کتنے دن ہو گئے استعمال کرتے ہوئے؟ کہا وہی تو مسئلہ، وہی تو نہیں استعمال کیا۔ آپ یہ بتائیے، وہی تو استعمال نہیں کیا ہے۔ تو سوچیں آپ
कि खाली बड़ा डॉक्टर होना काफी नहीं है, खाली उससे नुस्खा लिखवाना काफी नहीं है। दिखाने के बाद, नुस्खा लिखवाने के बाद उस नुस्खे पे अमल भी करें, जो दवाइयां उसने दी हैं उन्हें खाएं, और जो परहेज ने बताएं उनका परहेज करें, तभी तो सेहत का फायदा होगा। तो अजीजान गिरामी, कुरान बिलाशुबह तमाम मसाइल का हल है, लेकिन मुसलमानों ने उन मसाइल के हल के लिए कुरान से राबिता तो किया होता, कुरान के दामन को तो पकड़ा होता। तो लोग कहेंगे ये भी आप अजीब बात कर रहे हैं, और इतने हाफिज हैं, इतने कारी हैं, इतने मदरसे हैं, इतने उलमा हैं, अरे कुरान हिफ्ज करते करते बीनाई जाती रही। वो गरीब सूरत हाल है, कुरान तो बीनाई देता है, यहाँ याद करने से बीनाई चली गई। सोचने की बात है। तो ये कौन सी बात हुई भाई? बात क्या है? मैं अर्ज करूंगा, हिफ्ज की आपने बहुत सवाब का काम है, कुरान की तिलावत की बहुत सवाब का काम है, मदरसे खोले, तालीम दी, खूब बहुत सवाब का काम है, मगर ये बताओ कि तालीम कुरान पे अमल कैसे किया? कहा कि फला मुफस्सिर की तफसीर को देखा, मैंने कहा यही तो गलती की है तुमने, इसलिए कि कुरान जो है उसकी हिफाजत करने वाला खुदा है, और कुरान जो है एक है कुरान सामित, एक है कुरान नातिक। अल्लाह ने कुरान सामित का मुहाफिज कुरान नातिक को बनाया है, और इसीलिए नबी पाक ने ऐलान किया था, अना मदीनतुल इल्म व अलियुन बाबुहा, मैं शहर इल्म हूं और अली उसका दरवाजा है। तो जब आपने इल्म कुरान दरवाजे को छोड़कर और खिड़कियों से, दीवार से कूद के लिया, तो चोरी का माल तो चोरी का होता है, सीधी सीधी बात है। तो अजीजान गिरामी, अगर कुरान को साहिबान कुरान, मुफस्सिर कुरान, मुहाफिज़िन कुरान के जरिए लिया गया होता, तो आज जो दुनिया में हाहाकार मची हुई है, आज जो दुनिया में बदअमनी है, आज जो दुनिया में महरूमी है, आज जो दुनिया में जुल्म जोर का बाजार गर्म है, वो बाजार गर्म ना होता। इसलिए कि कुरान तो इत्तेहाद के लिए आया था, कुरान तो अमन अमान के लिए आया था, फिर अमन अमान क्यों कायम नहीं हुआ? अजीजान गिरामी, जब कुरान के नाफिज करने का तरीका ही आपको नहीं आता है, तो अमन अमान कैसे होगा? आप बताइए, अगर कोई मेरे हवाले बेहतरीन किस्म का, यानी जिसे कहते हैं कि यानी मेन कंप्यूटर जिसे कहते हैं, मेन कंप्यूटर दे, कि कोई कंपनी का मुझे दे दे और कहे मौलाना इसको हैंडल कीजिए, जरा देखना भालना वो है, तो और ताकि काम अच्छा हो सके, आप मौलाना हैं, आप सारी चीजें हैं, आपने पढ़ा भी है, आप अल्लाह वाले हैं, आपने कुरान भी पढ़ा है, सारी चीजें पढ़ी हैं आपने, इसे कंप्यूटर को हैंडल कर लीजिए। अब मैंने जो अटन बटन दबाए तो बजाय सिस्टम के बेहतरीन होने के पूरा सिस्टम ही बैठ गया, पूरा सिस्टम गया। तो लोगों ने उन लोगों से कहा कि भाई इतना अच्छा सिस्टम दिया था, सारी चीजें दी थी, आखिर हुआ क्या? क्या इसको मॉनिटर करने वाला कोई नहीं था? क्या इसको देखने वाला कोई नहीं था? क्या इसका इंतजाम करने वाला कोई नहीं था? कहा थे तो, कहा कौन? कहा मौलाना साहब। कहा उन्होंने ट्रेनिंग हासिल की थी, उन्होंने कंप्यूटर के बारे में कुछ पढ़ा था? कहा वो तो एक दिन भी नहीं गए। कहा तो फिर यही तो हाल होगा अजीजान गिरामी, यही हश्र कुरान का हुआ है, यही हश्र इस्लाम का हुआ है कि जिन्हें सूरह बकरा उम्र भर याद न हुई। सोचने की बात है, जिनका आलम ये था कि मामूली मामूली मसाइल वो नहीं जानते थे, और वो हो गया मुहाफिज कुरान। तो हश्र यही तो होगा कि कहेंगे यस होगा नो। सोचने की बात है, क्योंकि कुरान के वारिस वो है ही नहीं, इल्म कुरान वो जानते ही नहीं है। जब इल्म कुरान की उन्हें खबर ही नहीं है, तो फिर कुरान का सही इस्तेमाल कैसे करेंगे? इसीलिए कुरान ने कहा है और नबी पाक ने कहा है कि अगर मेरे अहले बैत को छोड़ के कुरान लोगे तो हिदायत नहीं होगी, हलाकत हो जाएगी। तो ये जो आज हलाकत नजर आ रही है अजीजान गिरामी, ये हलाकत इसलिए नजर आ रही है कि कुरान को वारिस कुरान से नहीं लिया गया है। अगर वारिस कुरान से लिया जाता तो आज दुनिया अमन अमान का गहवारा बन गई होती और सबके हुकूक उनको मिलते रहते। सलावत मोहम्मद व आले मोहम्मद। अज़ीज़ान गिरामी कद, असल बात में कह रहा था, कुरान करीम जो है देखिए शिफा है। कल शिफा पे गुफ्तगू हुई थी मेरी आपकी। शिफा के बारे में एक बात मैं अर्ज करूं कि देखिए बहुत से किस्म के इलाज है दुनिया में। एक है हिकमत का इलाज, यूनानी स्टाइल है इलाज का, जो पुराने लोगों का था, जैसे हकीम होते थे, हर जगह होते थे और बड़े हाजिक हकीम हुआ करते थे और बड़ा ही उरूज था एक जमाने में।
अब आज जो है एलोपैथिक का भी ज़माना है, होम्योपैथिक का भी ज़माना है, एक चाइनीज़ स्टाइल भी है इलाज का। अजीज़ानी गिरामी, फिर बहुत से किस्म के, मुझे तो इतने नाम भी याद नहीं है जितने किस्म के इलाज चल रहे हैं आजकल। तो अजीज़ानी गिरामी, लेकिन कोई भी चीज़ हो, चाहे वो यूनानी हो, चाहे वो आयुर्वेद हो, चाहे वो होम्योपैथिक हो, 100% कोई ये नहीं कह सकता कि इसका कोई साइड इफेक्ट नहीं होता। ये तो आप कह सकते हैं कि यूनानी में न होने के बराबर साइड इफेक्ट है, होम्योपैथ में न होने के बराबर है, और एलोपैथ में जो है सबसे ज्यादा होता है साइड इफेक्ट जो होता है। अगर एक मरज की शिफा होती है तो उसके बगल से कई मरज पैदा हो जाते हैं। ये तो सब मानते नहीं मानते अज़ीज़ान गिरामी। तो इलाज तो एक तरफ से किया, दूसरे साइड इफेक्ट हो गया, उसके जो है वो साइड इफेक्ट पैदा हो गए। लेकिन कुरान ऐसी शिफा है दोस्तों कि इसमें शिफा ही शिफा है, कोई साइड इफेक्ट नहीं है। ये ऐसा चूंकि अल्लाह का दिया हुआ नुस्खा है इंसानियत के लिए, तो इसका कोई साइड इफेक्ट नहीं है। इसमें जो है शिफा ही शिफा है, बरकतें ही बरकतें हैं, रहमतें ही रहमतें हैं। इसमें जो है कहीं से भी साइड इफेक्ट नहीं है, ये हकीकत अमर ये है। अब ये अलग बात है कि कोई कहे कि साहब हमें तो कोई फायदा नहीं होता, हमें तो ये नहीं होता, हमें तो साइड इफेक्ट होता है। अज़ीज़ान गिरामी, अगर एक बुखार का मरीज शदीद मरीज हो और उसे तपे लर्जा हो रही हो, और तपे लर्जा जब हो रही हो, आप वो आ गए इत्तेफाक से यहाँ, सब खाने को टेस्ट से खा रहे हैं, बड़ा मजेदार खाना है, और उन्हें लगा कड़वा है, कड़वा है, सब तो तारीफ कर रहे हैं, वो कह रहे हैं कड़वा है, तो सब क्या कहेंगे, मियाँ तुम बीमार हो, खाना तो ठीक है। तो अज़ीज़ानी गिरामी, जो ज़हनी बीमार हैं उनकी समझ में कुछ नहीं आएगा, लेकिन हकीकत अम्र यह है कि जो यकीन रखता है अल्लाह पर, उसके रसूल पर, और क़यामत पर, और कुरान की हक्कानियत पर, और उसकी मासूमियत पर, तो याद रखें कि ये वो अजीम किताब है कि जिसमें शिफा ही शिफा है, कहीं से कोई साइड इफेक्ट नहीं है। सलाम मोहम्मद वाले मोहम्मद। दूसरी खूबी जो है कुरान करीम की यह है कि फुरकान, जैसे जहां कुरान करीम रहमत है, जहां हिदायत है, जहां कुरान करीम जो है वो शिफा है, वहां कुरान करीम की एक अजीम सिफत यह है कि फुरकान है। फुरकान का माना क्या है? फर्क करना, तमीज करना। अजीज़ान गिरामी, यानी कुरान में यूं तो एक पूरा सूरा है, सूरह फुरकान के नाम से, लेकिन वो तो एक सूरा है, पूरा कुरान फुरकान है। यानी फुरकान का माना क्या है कि सही और गलत का फर्क करना, समझे, हक व बातिल का फर्क करना, इसके माना फुरकान के हैं। तो जाहिर है कि कुरान अगर आपके पास होगा तो आपको सही और गलत की तमीज में आसानी होगी और का फर्क करने में आसानी होगी। दोस्तों, एक बात मैं अर्ज करूं कि पैगंबर इस्लाम जनाब मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद गिरामी है पैगंबर इस्लाम का कि अलीयुन मअल कुरान वल कुरान मा अली, अली कुरान के साथ हैं और कुरान अली के साथ है। तो दोनों साथ साथ है अज़ीज़ान गिरामी, और दोनों साथ साथ है। साथ किसका होता है? सच बताइए आप। साथ उसी का होता है कि दोनों हम पल्ला हो, हम सलाहियत हो, और हम वजन हो। तो देखिए, दोनों हम वजन हैं, दोनों अल्लाह के यहां से आए, दोनों को अल्लाह ने बनाया, दोनों को मासूम बनाया अल्लाह ने, दोनों अल्लाह की तरफ से हैं, तो हम वजन हैं। लिहाजा याद रखिए आप कि कुरान करीम और मौला कायनात या दीगर आइम्मा ताहिरीन के यहाँ कोई तजाद नहीं है, कोई तजाद नहीं है। जो कमाल कुरान का है वही कमाल आइम्मा ताहिरीन का है। अज़ीज़ान गिरामी, कद कुरान फुरकान है, यानी हक व बातिल में फर्क करने वाला है। तो मौला कायनात का खिताब है मशहूर फारूक। हमारे यहाँ इतने हसास हैं लोग कि ये नाम इतना गलत यूज हुआ है
کہ جب لفظ فاروق سنتے ہیں تو کہتے ہیں مولا کا کیسے ہو سکتا ہے نا؟ ارے بھائی مولا کا تھا، چرا کے دوسرے لے کے چلے گئے. تو فاروق ہے مولا کا خطاب اور قرآن کریم ہے فرقان. تو عزیزان گرامی جس طریقے سے قرآن جو ہے حق و باطل میں فرق کرتا ہے، سمجھ لے کہ یعنی حق اور باطل کا فرق کرنے والا قرآن یعنی فرقان، یعنی یہ تمیز دلاتا ہے حق و باطل کے درمیان، نور و ظلمت کے درمیان، اچھے اور برے کے درمیان، نیک اور بد کے درمیان، حلال و حرام کے درمیان، تاریکی و روشنی کے درمیان، جنت و دوزخ کے درمیان. وہ عزیزان گرامی یہ وہ فرقان ہے کہ جس کے ذریعے سے ہمیں صحیح اور غلط کا اندازہ ہوتا ہے. اور اسی طریقے سے ہمارا اور آپ کا مولا علی ابن ابی طالب علیہ السلام ہے، ان کے ذریعے سے بھی صحیح و غلط کا اندازہ ہوتا ہے. ان کے ذریعے سے بھی صحیح و غلط کا اندازہ ہوتا ہے، کون صحیح ہے کون غلط ہے. اسی لیے پیغمبر اسلام نے فرمایا، قرآن کیا، ایک بات پوچھتا ہوں میں آپ سے، حق ہے کہ نہیں ہے؟ حق ہے. قرآن حق ہے کہ نہیں ہے؟ اور عزیزان گرامی توحید حق ہے کہ نہیں ہے؟ نبوت حق ہے کہ نہیں ہے؟ عدالت حق ہے کہ نہیں ہے؟ قرآن یعنی جتنی بھی اللہ کی طرف سے عظیم چیزیں ہیں سب حق ہیں. اور نبی پاک نے فرمایا علی مع الحق والحق مع علی، یعنی حق علی کے ساتھ ہے اور علی حق کے ساتھ ہے. اور یہیں پہ بات تمام کرتے تھے، بہت بڑی فضیلت تھی. لیکن نبی پاک نے فرمایا اے خدا حق کو ادھر ادھر موڑ دے کہ جہاں جہاں علی نظر آئے. یعنی آپ اندازہ لگائیں کہ پیغمبر اسلام نے بتایا کہ دیکھو قرآن حق ہے، قرآن حق ہے، نماز حق ہے، روزہ حق ہے، زکوٰۃ حق ہے، رسالت حق ہے، توحید حق ہے، سب حق ہے. لیکن یاد رکھنا کہ اگر اس حق کو پانا ہے تو چونکہ آپ توحید کیسی ہو، توحید کو کس طریقے سے ہم مانیں، توحید کے ماننے کا طریقہ کیا ہے، نبوت کے کمالات کیا ہیں، معرفت نبی کس طریقے سے ہو، عدالت خدا کو کس طریقے سے ہم جانیں، یعنی یہ تمام چیزیں، قیامت کی معرفت ہمیں کیسے ہو، قرآن کا عرفان ہمیں کیسے ہو، آخرت کا عرفان ہمیں کیسے ہو، یہ سب چیزیں حق ہیں. تو اگر اس حق کو سمجھنا ہے تو علی و حق ہیں ساتھ ساتھ، علی اور حق ہے ساتھ ساتھ، ادھر ادھر گھومنے کی ضرورت نہیں ہے، چھوٹی چھوٹی دکانوں پہ جا کے یعنی ریٹیل میں مال خریدنے کی ضرورت نہیں ہے. عزیزان گرامی اگر مال لینا ہے تو پھر اس تھوک کی دکان سے لیجئے کہ جس پہ الہی مہر لگی ہوئی ہے اور قرآن کی تصدیق موجود ہے. قرآن کی تصدیق یا علی یا علی علی اللہم صلی علی محمد وآل محمد، تو جس پہ قرآن کریم کی تصدیق موجود ہے. تو عزیزان گرامی یہی وجہ ہے کہ اگر ہمیں قرآن سے واقعی فائدہ اٹھانا ہے تو علی کے ذریعے سے فائدہ اٹھانا پڑے گا. اگر ہمیں واقعی معرفت رسول حاصل کرنا ہے تو بغیر علی کے ناممکن ہے. اگر ہمیں واقعی توحید تک پہنچنا ہے تو بغیر علی کے ناممکن ہے. اگر ہم بغیر علی کے ناممکن ہے. بالکل یاد رکھیں آپ، تو بغیر علی کے حق ملنے والا نہیں ہے. حق ملے گا تو علی کے ذریعے ملے گا یا علی کے جانشینوں کے ذریعے سے حق ملے گا. اس لیے کہ نماز ہم لینا چاہیں تو صورت نماز تو مل جائے گی مگر معنوی نماز اور حقیقت نماز ہمیں نہیں ملے گی. اس لیے کہ وہ ملے گی علی کے ذریعے سے ملے گی. ہمیں روزہ تو مل جائے گا، بھوکے رہنے کا طریقہ بھی آ جائے گا ہمیں، لیکن یعنی روح روزہ اگر ہمیں حاصل کرنا ہے تو علی کے بغیر ناممکن ہے کہ آپ کو واقعی روزہ مل جائے. آپ حج جا کے سفر تو کرائیں گے، کعبے کے چکر تو لگائیں گے، ہو سکتا ہے انہی چکروں میں آپ چکرا جائیں. تو عزیزان گرامی واقعی طواف کا شرف اس وقت ملے گا، واقعی حج آپ کا اس وقت ہوگا کہ جب علی کے بتائے ہوئے راستے سے حج کریں گے. اس کے بعد تھوڑا ہی ہوگا. تو عزیزان گرامی تو قرآن فرقان، حق و باطل میں فرق کرنے والا، یعنی غلط اور صحیح میں فرق کرنے والا، یعنی کفر و اسلام میں فرق کرنے والا، یعنی ایمان و نفاق میں فرق کرنے والا، یہ ہے قرآن. اور اسی طریقے سے فاروق ہے میرا اور آپ کا مولا،
मेरा आपका मौला जो है, अगर आपको समझना है कि कौन मोमिन है और कौन मुनाफिक, तो मेरा मौला मेयार है। जिक्र अली कर दो, नाम अली ले दो, मालूम हो जाएगा निफाक कहाँ छुपा है और ईमान कहाँ मौजे मार रहा है। या अली जज़ाकुमुल्लाहु खैरा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद। तो अज़ीज़ान गिरामी, कुरान करीम है फुरकान, ये इसकी खूबी है। तो वाकई अगर हम चाहते हैं कि हक़ व बातिल की तमीज़ हो, तो कुरान को आइम्मा ताहिरीन के बताए हुए रास्ते के मुताबिक हम कुरान से फ़ायदा उठाएं, तो बड़ी आसानी के साथ हम हक़ व बातिल में फ़र्क समझ सकते हैं, नेक व बद में फ़र्क समझ सकते हैं। और जब नेक व बद का फ़र्क समझ में आ जाता है तो उस वक्त इंसान के क़ल्ब को सुकून मिलता है। अज़ीज़ान गिरामी, मैं आपसे एक बात अर्ज़ करूं कि जहां जहां कुरान को अहले बैत के जरिए लिया गया है, वहां वहां आप कलील होने के बावजूद कुरान ने इज्जत अदा की है, कुरान ने वक़ार अता किया है। आप अंदाजा लगाएं तो आपको अंदाजा होगा कि पूरी दुनिया को आप छान लीजिए कि अली वाले कितने हैं। आज तो अल्हम्दुलिल्लाह फिर भी काफी हैं, फिर भी काफी हैं। और आज का जमाना वो जमाना है कि जब हम बड़े फख्र से सीना तान के कहते हैं कि हम अली वाले हैं। लेकिन एक जमाना वो था कि जहां लोग अपनी औलाद से बताते हुए डरा करते थे कि हम कौन हैं। एक जमाना वो था। तो अज़ीज़ान गिरामी, आज के दौर में तो हक को जाहिर करना यानी ये कोई बड़ी बात नहीं है। लेकिन एक बात मैं अर्ज करूं आपसे कि बड़ी बात नहीं है, लेकिन जितना आज के दौर में लोग करते हैं, वाकई जितने मसलहात भी आज के दौर में है, लोग पहले इतने नहीं थे। अंदाजा लगाएं आप, कम थे मगर ईमान मजबूत था। मालूम था कि सामने वाला गर्दन उड़ा देगा, मालूम था कि सामने वाला जेल में डाल देगा, सब कुछ मालूम था। लेकिन चाहने वालों की इतनी वह यानी हिम्मत होती थी कि अगर सामने वाला कुछ भी कहे और हक पे बात आती थी तो वो इसकी परवाह नहीं करते थे कि हमारा क्या होने वाला है। आप अंदाजा लगाएं कि इतना यानी एतमाद होता था अपने ऊपर, मालूम था कि हमारा अंजाम क्या होने वाला है, हमारा हश्र क्या होने वाला है। चुनाचे एक थी सौदाए हमदानिया, मौला कायनात की मानने वाली, कुरान लिया था अली के जरिए से, अली की आशिक थी, अली की शहदा थी। तो ये वो मोमिना थी कि जिसने जंग सिफ़ीन की बिगड़ती हुई हालत में आगे बढ़ी, बड़ी शेर दिल खातून, बड़ी मोमिना, बड़ी नमाजी, बड़ी पाकबाज। और उसने बढ़ने के बाद देखा कि अली के लश्कर में कुछ मसलहात भी लोग आके बुज़दिली पैदा कर रहे हैं। तो आगे जो उसने ललकारा है अली के लश्कर को, वाह हो तुम्हारे ऊपर इमाम मुबीन तुम्हारे सामने, इससे बड़ी तुम्हारी बदकिस्मती क्या होगी कि अली जैसे इमाम होते हुए और तुम ऐसी बातें कर रहे हो। ऐसा ललकारा कि जोश पैदा हुआ। फिर जो लश्कर ने हमला किया तो मुआविया के लश्कर के दांत खट्टे कर दिए और वो भाग खड़े हुए। ये सिफ़ीन की बात है। तो अज़ीज़ान गिरामी, बात आई गई हो गई, सौदे हमदानिया का नाम मशहूर हो गया कि एक अली की चाहने वाली जिसका नाम सौदे हमदानिया है, उसने ऐसे रजस खानी की है और ऐसा जोश दिलाया है कि अली वालों को जोश पैदा हो गया और उन्होंने हमला किया और मुआविया शिकस्त खा गया। अब क्या हुआ? हुआ ये कि मौला कायनात की शहादत वाक़ हो गई। किसी ने शाम में कहा कि अमीर शाम से कि एक औरत आई है, एक औरत आई है और वो अपना नाम सौदा हमदानिया बताती है। और हमने कहा कि पहले से तुम्हारा कोई अपॉइंटमेंट था? तो उसने कहा नहीं, मेरा कोई अपॉइंटमेंट नहीं था। कहा तो तुम नहीं मिल सकती। तो उसने कहा कि तू मेरा नाम ले देना, अपॉइंटमेंट हो या ना हो, अमीर मुझे तलब कर लेगा। जाके उसने लोगों ने बताया कि वो अपना नाम सौदा हमदानिया बताती और ऐसे उसने कहा है। जैसे ही सौदे हमदानिया का नाम सुना, का वो ही सौदे है ना हमदानिया,
کہ جس نے صفین میں یہ کیا تھا. کہاں؟ اب بلاؤ اس کو، میں تو ڈھونڈ رہا تھا اس کو تاکہ اس سے میں انتقام لے سکوں. بلایا گیا، آ گئی. آنے کے بعد کہا کیوں آئی ہو؟ سلام کیا، جیسے کہ علی آنے والی تھی، خلاف اسلام تو کوئی کام کرتی نہیں تھی. سلام کیا اور کہا کہ میں اس لیے آئی ہوں کہ بصرے کا گورنر جو ہے خائن ہے، بے ایمان ہے، اور لوگوں پہ ظلم کر رکھا ہے، لوگوں کا مال لوٹ رہا ہے، اور اس کی شکایت لے کر آئی ہوں، اسے تم ہٹا دو. تو اس نے کہا لگایا امیر شام نے، اور کہنے لگا شکار چل کے خود آ گیا، اور میں تو تیری بڑی تلاش میں تھا، تو آ گئی تو اب زندہ تو نہیں جائے گی. کہا میں یہ سوچ کے آئی ہوں کہ ظالم کے دربار میں جا رہی ہوں، میں زندہ نہیں آؤں گی، مگر تو میری پوری بات سن لے، اس کے بعد جو دل چاہے تیرا کروں گا. تو اس نے پورا قصہ سنایا، پورا واقعہ. کہا کوئی بات نہیں ہے، میں جن کا مال چھینا ان کا واپس کرا دوں گا، جن کو قتل کیا ان کو جو ہے دیت دلوا دوں گا، سب کچھ کرا دوں گا. اس نے کہا اس سے کیا فائدہ؟ کیا تو گارنٹی لیتا ہے کہ ظالم آئندہ ظلم نہیں کرے گا؟ تو یہ بتا. یعنی اشارہ تھا کہ تو اپنے کو دیکھ. کہا جس کی عادت ظلم کرنے کی ہو گئی ہے وہ تو پھر ظلم کرے گا، تو بار بار دیتا رہے گا. کہا چاہتی کیا ہے؟ کہا اسے معزول کر، اسے معزول کر. کہا ٹھیک ہے معزول کر دوں گا. کہا تو اب تو آئی ہے تو اب تو بچ کے نہیں جائے گی. کہا کوئی فکر نہیں ہے، کوئی فکر نہیں ہے. تو میری ایک بات سن لے کہ تو نے تو اتنی دیر لگائی حق کے سننے میں. ایک مرتبہ بصرے کے گورنر نے، علی کا گورنر تھا، گڑبڑی کی تھی، اور میں شکایت لے کے علی کے یہاں آئی تھی، اور علی اپنی نماز کی نیت کرنے والے تھے، مستحبی نماز کی. تو میں جیسے ہی مسجد کے دروازے پہنچے اور قریب تھا کہ علی نیت کرے، میں نے کہا یا علی فریاد لے کر آئی. مولا نے وہیں ہاتھ روک لیے. کہا سودا کیا بات ہے؟ میں نے سب کچھ ان سے بیان کیا. انہوں نے فوراً ہی ایک کاغذ پہ لکھ کر گورنر کو معزول کر دیا اور دوسرے گورنر کو معین کر دیا اور بھیج دیا میرے ساتھ ساتھ. کہا یہ ہے میرا علی، اور تو اتنی ہیلے بازی کر رہا ہے. تو کہا کہ اچھا میں تجھے قتل کروں گا. کہا کر دے قتل، میں نے تو جو بات کہنی تھی تجھ سے کہہ دی. کہا اچھا تم یہ بتاؤ ہمارا سودا ہمادانیہ کہ علی کو تم کیسا سمجھتی ہو؟ کہا کیسا سمجھتی ہوں؟ جیسا سمجھتی تھی آج بھی ویسا سمجھتی ہوں. جیسا علی کو میں ان کی زندگی میں سمجھتی تھی ویسے ہی آج بھی سمجھتی ہوں، بلکہ آج پہلے سے زیادہ سمجھتی ہوں. علی جیسے کل ہادی تھے ویسے ہی آج بھی میرے لیے ہادی ہیں. تو کہا کہ تم تو بڑی غریب ہو. کہا ہوں غریب ہوں. غریب ہو کیا ہوا؟ کہا کہنے لگا کہ میں تمہیں کچھ مال دوں، لے لو گی؟ کہا بے شک لے لوں گی. کہا بے شک لے لوں گی. کہا کہ اس کو جو ہے 70 اونٹ دے دیے جائیں اتنے مال کے لتے ہوئے. کہا ٹھیک ہے. کہا ہاں. کہا اب بتاؤ میرے بارے میں کیا خیال ہے، علی کے بارے میں کیا خیال ہے؟ کہا جو علی کے بارے میں خیال تھا اس سے زیادہ پختہ ہو گیا، اور تیرے بارے میں جو پہلے خیال تھا اس سے زیادہ پختہ ہو گیا. کہا کہ یہ بتاؤ تم کہ کیا علی تمہیں اتنا دیتے؟ کہا تو 70 اونٹوں کی بات کر رہا ہے، علی تو اونٹ کے بال بھی نہ دیتے مجھے. کہا تو پھر بھی علی کی تعریف کر رہی ہو؟ کہا ہاں اس لیے علی کی تعریف کر رہی ہوں میں کہ علی وہ ہے کہ بیت المال کو اپنے لیے نہیں بلکہ خدا کے خرچ کرتا ہے، اور تو وہ ہے جو بیت المال کو اپنی ذات کے لیے خرچ کرتا ہے. تو ظاہر ہے کہ علی اپنی ذات کے لیے بیت المال کو نہیں دیا کرتے تھے. علی تو وہ تھے جو اپنے سگے بھائی کو بھی حق سے زیادہ نہیں دیا کرتے تھے. تو عزیزان گرامی، قرآن فرقان ہے اور علی جو ہیں فاروق ہیں، اور قرآن کے ذریعے فرق پہچانا جاتا ہے، حق کیا ہے، باطل کیا ہے، اور صحیح کیا ہے، غلط کیا ہے. اور ضروری ہے کہ اگر ہم قرآن سے واقعی فائدہ اٹھانا چاہتے ہیں تو آیت کے ذریعے سے ہمیں فائدہ اٹھانا پڑے گا. اللہم صلی علی محمد بغیر اہل بیت قرآن سے صحیح طور پہ ہم فائدہ نہیں اٹھا سکتے ہیں. کیونکہ قرآن سمجھنا ہے تو در اہل بیت کے ذریعے سے قرآن سمجھنا ہوگا. بس بات کو میں یہیں پر تمام کر رہا ہوں، اور آخر میں عرض کر رہا ہوں آپ کی خدمت میں کہ انشاءاللہ کل سے آن لائن پروگرام ہوگا، اور جیسا کہ 9 بجے پروگرام شروع ہوتا تھا ویسے ہی شروع ہوگا.
اور اس کے بعد جو ہے ہم نے دعائے افتتاح کی تشریح شروع کی ہے، تو انشاءاللہ آن لائن 4 دن دعائے افتتاح کی ہم تشریح کریں گے، اور پھر بقیہ جو آئندہ پروگرام ہوگا تھرسڈے، فرائیڈے، سیٹرڈے، وہ جیسے اس مرتبہ ہوا ویسے ہی ہوگا۔ میں آخر میں پھر کہوں گا کہ جو حضرات اسپانسر کرنا چاہتے ہیں تو وہ اسپانسر کر لیں، اصغر بھائی موجود ہیں، لہٰذا 2 آدمی مل کر، 1 آدمی مل کر، 3 آدمی مل کر اسپانسر کر لیں، اور ظاہر ہے کہ اس کا بہت ثواب ہے، اور خداوند عالم آپ کو اجر عظیم عنایت فرمائے۔ یا اللہ یا رحمان، یا اللہ یا رحمان، یا اللہ یا رحمان، یا اللہ یا رحمان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انی اسألک بحق محمد وانت المحمود، وبحق علی وانت العالی، وبحق فاطمة وانت فاطر السماوات والارض، وبحق الحسن وانت المحسن، وبحق الحسین وانت قدیم الاحسان، وبحق ائمة التسعة الطاہرین من ذریة الحسین علیہم السلام۔ یا اللہ یا رحمان، یا اللہ یا رحمان، بار الہ بحق محمد محمد والسلام، ہمارے گناہان کبیر و صغیرہ کو معاف فرما۔ میرا اللہ ہمارے ماں باپ کے، ہماری اولاد کے، ہمارے بھائی بہن کے، جملہ مومنات زندہ و مردہ کے بحق معصومین علیہ السلام گناہان کبیرہ و صغیرہ کو معاف فرما۔ میرا اللہ ہماری اس مختصر سی عبادت کو قبول فرما۔ میرا اللہ بحق معصومین ماہ مبارک رمضان سے زیادہ فیض حاصل کرنے کی توفیق عنایت فرما۔ میرا اللہ بحق معصومین علیہم السلام ہمارے گناہان کبیرہ و صغیرہ کو معاف فرما۔ امام زمان علیہ السلام کے ظہور میں تعجیل فرما۔ ہم سب کو امام علیہ السلام کے اعوان و انصار میں شمار فرما۔ زیر پرچم اہل بیت مشہور فرما۔ بار الہ جو مقروض ہیں ان کے قرض کو ادا فرما، جو پریشان حال ہیں ان کی پریشانیوں کو دور فرما، جو بے روزگار ہیں ان کو عنایت فرما۔ میرے اللہ معرفت امام زمانہ عنایت فرما۔ بار الہ زیر پرچم اہل بیت مشہور فرما۔ میرا اللہ تمام عالم میں امن و امان برقرار فرما۔ امام زمانہ علیہ السلام کی دولت کریمہ کا قیام فرما۔ بار الہ ظلم و جور سے بھری ہوئی دنیا کو عدل و انصاف سے پر فرما۔ میرا اللہ بحق معصومین علیہم السلام ہماری قلت کو کثرت میں تبدیل فرما، ہماری کمزوری کو طاقت میں تبدیل فرما، ہمارے انتشار کو اتحاد میں تبدیل فرما، ہمارے گناہان کبیرہ و صغیرہ کو معاف فرما۔ میرے اللہ بحق معصومین علیہم السلام تمام عالم میں امن و امان برقرار فرما۔ پاکستان، افغانستان، ہندوستان، کشمیر، بحرین، یمن، لبنان، فلسطین، سعودی عرب، شام، افریقہ، یمن، جہاں جہاں بھی بدامنی بار الہ امام زمانہ کے صدقے سے ہر جگہ امن و امان برقرار فرما۔ میرے مالک بے نیاز، میرا اللہ جن ممالک میں ٹیرورسٹ جماعتیں انتشار پیدا کرا رہی ہیں ان ٹیرورسٹ جماعتوں کو نابود فرما، ان کے اسپانسر کو نابود فرما۔ میرا اللہ بحق معصومین علیہم السلام مرنے سے پہلے عراق کے مقدس مقامات، شام کے مقدس مقامات، ایران کے مقدس مقامات، سعودی عرب اور جہاں جہاں بھی مقدس مقامات ہیں سب کی زیارت کے شرف عنایت فرما۔ میرے مالک بے نیاز بحق محمد علیہ السلام میرا اللہ جتنے بھی بیمار ہیں انہیں شفائے کامل و عاجل عنایت فرما۔ واسطہ بیمار کربلا کا، واسطہ سیران کربلا کا، واسطہ امام زمانہ کا، جتنے بھی بیمار ہیں شفائے کامل و عاجل عنایت فرما۔ بالخصوص حسین یار خان صاحب، اکبر حسن صاحب، ریاض حیدر زیدی صاحب، عباس حیدر زیدی صاحب اور زیغم زیدی صاحب، کمال رضوی صاحب، دانیال علی باسط نقوی اور جتنے مومنات روئے زمین پر کہیں بھی بار الہ بیمار ہیں انہیں شفائے کامل و عاجل عنایت فرما۔ رخسار فاطمہ، شاداب فاطمہ، فرزانہ طلعت اور عذرا اور سیرم، نگار اور جتنے میں مومن و منات سنجیدہ، عرفان، اشرف اور
جتنے بھی طاہر حسین اور جتنے مومنات کہیں بھی بیمار ہیں ان کو شفا کاملہ عنایت فرما، اور الہ سب کو صحت کاملہ عنایت فرما۔ میرا اللہ اس سینٹر کو آباد فرما۔ میرے مالک بے نیاز بحق معصومین علیہ الصلوۃ والسلام اس مہینے سے زیادہ فیض حاصل کرنے کی توفیق عنایت فرما۔ آخر میں گزارش ہے کہ ایک مرتبہ سورہ حمد اور 3 مرتبہ سورہ توحید پڑھ کر جملہ مرحومین کو ایصال ثواب فرما دے۔ فاتحہ۔ ان کے نام تو لے دیے جن کے نام ہم نے لیے، ان مرحومین کو، ان کے مرحومین کو اور جملہ مرحومین کو۔